اہل الجنۃ فلینظر الی ھذا۔ جئیں جنتی بندے دا چہرہ ݙیکھݨا ہووے، جئیں محمد دا ادب کیتے، میݙا زخم صاف کیتے، ایندا منہ ݙیکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے صحابی لڑدا لڑدا جنگ احد وچ شہید تھی ڳئے۔ حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ مرقات اٹھا کے ݙیکھو، شرح مرقات جلد اٹھویں پڑھ کے ݙیکھو، جݙاں جنگ فتح تھئی ہے، سارے لوگ بیان کرن، جنگ احد وچ نبی پاک دا 70 صحابی شہید تھئے، 70 تھئے، 70 تھئے، 70 صحابہ شہید تھئے، پر کافراں دے 20 بندے وی قتل تھئے۔ کیا بات ہے۔ جنگ احد وچ مولا علی وی موجود ہن، حضرت عمر موجود ہن، حضرت عثمان موجود، سبحان اللہ۔ حضرت صدیق پاک وی موجود ہن۔ جنگ فتح تھی ڳئی ہے، کافر بھڄ نس ڳئے۔ حضور دے زخمی صحابہ گھر دی طرف ویندے پئے۔ 70 صحابہ جئیں حضور دا خون پیتے، مالک بن سنان، او وی شہید تھی ڳئے۔ ٹولہ در ٹولہ ویندا پئے، ہک ٻال 11 سال دی عمر دا، حضرت مالک بن سنان دا۔ عرب دا رواج آ، جݙاں مجاہد جنگ توں واپس ولے نا، بھتریجے بھݨیجے بھڄ کے راہ وچ ونڄ کھڑدے ہن، تاکہ انہاں کوں سہی کڈھواؤں۔ کوئی تلوار چا گھندا ہا، کوئی سامان چا گھندا ہا، کوئی گھوڑے دی واڳ پکڑیندا ہا، کوئی زخمی کوں سہارا ݙیندا ہا۔ ایویں سارے ٻال اپݨے بابے دا، چاچے دا استقبال کرݨ ڳئے کھڑن۔ مالک بن سنان شہید تھی ڳئے، جنازہ تھی ڳئے، دفن تھی ڳئے۔ ایندا پتر سرمہ پا کے، سوہݨا کپڑے پا کے، میݙا بابا مجاہد بݨ کے آندا پیا ہوسی، میں وی تلوار چوا گھنساں، سامان چوا گھنساں، تھکے کوں سہی کروا گھنساں۔ ہک ہک ٹولے کول پچھدے، میݙا بابا نہیں آیا، باقی تاں آ ڳئے۔ او آہدے پچھلے ٹولے کول پچھ، او آہدے پچھلے ٹولے کول پچھ۔ آخری ٹولے چ حضرت ابوبکر صدیق پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳے موضوع ریکارڈ تھی ویندے، موبائل تے سݨ گھندے ہو۔ اڄ میں چاہنا جو نواں موضوع تہاݙے ذہن وچ ریکارڈ تھی ونڄے۔ جو دعا دا تݙا ہے، دعا واسطے ہیں، بعد دعاواں قبول کیویں تھین؟ سبحان اللہ۔ ہک ہک کول پچھدے، میݙا بابا نہیں آیا۔ او ٹولا اشارہ کریندے، پچھلے ٹولے کول پچھ۔ پچھلے ٹولے دا وارا لنگھݨ دا آندے، او ٻچہ پچھدے، میݙا بابا مالک بن سنان نہیں آیا؟ صحابہ ݙیہدن سرمہ پائی کھڑے، تیار تھی کے آیا کھڑے۔ جے آکھوں تیرے بابے کوں تیر لڳے قاری، او دفن تھی ڳئے، او شہید تھی ڳئے، متاں ایندا ٹھڈا ساہ نکل ونڄے۔ یتیم کوں رواوݨا کہیں برداشت نہیں کیتا۔ آخری ٹولے وچ آخر آخر حضرت ابوبکر صدیق پئے آندن۔ سبحان اللہ۔ والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ سبحان اللہ۔ امانت دی خیانت جیڑھا نہ کرے، اوکوں صادق آہدن، جھوٹ نہ ٻولے، صادق آہدن، کردار دا چنڳا ہووے، صادق آہدن۔ صادق دا ٻیا معنی ہے، صدیق اوکوں آہدن جو الا ݙیوے، رب اونویں پوری کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صادق تے صدیق وچ فرق ہی وے۔ کیا بات ہے۔ درجے وچ، اچی ٻولو۔ بے شک صدیق صادق وی ہن، پر درجہ صدیق دا کیا ہے؟ کیا بات ہے۔ ٻال قریب آ ڳئے، آہدے نبی دا سوہݨا یار، اے وفادار، اے اللہ رسول دے محبوب، کافی دیر توں بابے دی انتظار کھڑا کرینا، ݙسو میݙا بابا مالک بن سنان کیوں نہیں آیا؟ آپ فرمایا، پہلے کیندے کول پچھئی؟ اول دستے ٹولے کول پچھے می، ݙوجھے ٹولے کول پچھے می، تریجھے کول پچھے می۔ ہر کوئی پچھے اشارہ کریندا ڳئے، کریندا ڳئے، کہیں نہیں ݙسی۔ آپ دل نے سوچے، راہ دے جے ٻنہاں دل نہیں ݙکھایا تے تے میں کیویں آکھاں تیݙا بابا شہید؟ اتھائیں سر نیواں کر کے پاک ابوبکر نے دعا چا منگی، یا اللہ، اے مالک بن سنان، جیڑھا تیݙا نبی دا عاشق، جیں لباں کوں صاف کیتے، حضور دے خون والا زخم چوسے تے خون نکل ڳئے نے، ایݙا شان والا عاشق رسول، اے ہوندا پتر آیا کھڑے، یا اللہ مہربانی کر، انہیں بابے کوں واپس بھیج۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کیتی ٻیٹھے۔ اے ٹک ٹاک والی ڳالھ نہیں، اے مصدقہ روایت ہے۔ سبحان اللہ۔ جیندا دل تھیوے جس ویلے ٹائم چاہ ہی پیوے، حوالہ ہی ݙیکھے۔ سبحان اللہ۔ دعاواں بعد پیاریاں دے رد نہیں تھیندیاں۔ سیدنا ابوبکر صدیق پاک کوں پتہ، حضور جنازہ پڑھائے، جنگ احد وچ باقی شہیداں دے نال مالک بن سنان شہید تھی ڳئے، لیکن پتر پچھدے، ہݨ پچھاں کوئی ٹولہ بچت نہیں، ݙسو میݙا ابا آندا پئے یا نہ؟ مسلمانوں، انہاں یتیماں کول پچھو جنہاں دا پیو ماء ٹر ونڄے، انہاں کول پچھو جنہاں دی وستی حویلی خالی تھی ونڄے، انہاں کول پچھو جیڑھے پیو ماء دے سائے توں محروم تھی ونڄن۔ توں ٹریو جھوک تے کیا رہ ڳئے، تے ہر پاسوں روز رواٹ آندے، سنڄ منجیاں بھاݨے بر تھی ڳئے، نت کٹیاں دا کرلاٹ آندے۔ ساݙی جھوک۔ ساݙی جھوک دے سارے وݨ سک ڳئے، نہ چڑیاں دا چوکاٹ آندے۔ آزاد او ٻک ٻک روندے، جیڑھا بندہ جھوک دی واٹ آندے۔ سبحان اللہ۔ چلو فرمائے دے ݙو شعر پوری کیتی ونڄاں، دل دی خوشی۔ دل دی سرور۔ دل دی خوشی، دل دا سرور، دل دی خوشی، دل دا سرور، ہوندی بہار پیو ماء دے نال، دل دی خوشی، دل دا سرور، ہوندی بہار پیو ماء دے نال۔ کدی ہسدے ہاسے، وسدے ہاسے، او کدی ہسدے ہاسے، وسدے ہاسے، خوشیاں ہزار پیو ماء دے نال، دل دی خوشی، دل دا سرور۔ عبادت اے منظور تھیندی نہیں، اوندی کوئی دعا منیندی نہیں، اوندی کوئی دعا منیندی نہیں۔ جئیں پیو ماء رنجائے، نازک دل ݙکھائے، او جئیں پیو ماء رنجائے، نازک دل ݙکھائے۔ جے کٹ ڳئی اے تار پیو ماء دے نال، کدی ہسدے ہاسے، وسدے ہاسے، او کدی ہسدے ہاسے۔ اللہ سوہݨے فرمائے، عزرائیل، جا جنگ احد دی سرزمین تے میݙے بندے مالک بن سنان کوں آکھ، میں کائنات دے قانون تبدیل کر سڳداں، میݙے صدیق منگے چا تے میں خالی انہیں قول نہیں ولا سڳدا۔ صدیق آہدے اوکوں صدیقین جو آکھے رب پوری کرے۔ باقی قیامت والے ݙیہاڑے اٹھیسن، توں ہݨ چلا ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ حضرت مالک بن سنان صحابی رضی اللہ تعالیٰ عنہ اونویں زخمی ہن۔ اللہ، اللہ، اللہ۔ اونویں جنگ احد دی مٹی گرد غبار کپڑیاں تے۔ جݙاں پتر ݙٹھے، ابا زخمی حالت وچ پیا آندے، دوڑ کے بابے دے ہتھ چمیس، پیر چمیس، میݙا ابا خیر تے۔ باقی زخمی صحابی مدینے پہنچ ڳئے، تساں لیٹ پئے آندے۔ رو کے فرمائے، میݙا ٻچڑا، راہ دیاں ڳالھیں، میں آیا نہیں، منگوایا ڳیا۔ ہائے ہائے، سبحان اللہ۔ عرصہ دراز مدینے چ آپ زندگی گزاری، وفات مبارک تھئی۔ تو اللہ پیاریاں دے دعائیں قبول کریندے۔